صبح صبح مرغاں نوں داݨا پاوݨ توں بعد میݙی اکھ ہݨ کھل ڳئی ہے تے میں آ ڳیا ٻاہر دیرے دے اتے، کیونکہ صبح صبح میں جیلے ڳیا ہمی مرغاں نوں مطلب داݨا پا کے وت دوبارہ سو ڳیا ہمی۔ تے اعجاز بھائی وی ناشتہ کر کے تے لڳے ڳئے ہن شکار تے، تے شکار اچ اڄ بڑی بدہضمی تھئی ہے۔ بدہضمی اس وجہ توں تھئی ہے جو اے ہک تاں اپݨا موبائل ڳال آیا ہے شکار دے وچ، تے وت موبائل ہݨ لبھ ڳئے، شکر ہے، جتھے جال وغیرہ پیندے رہن اتھے موبائل ہئی۔ تے تہانوں میں کل وی ݙسائی، ساݙے علاقے دے وچ زیادہ او کجھ انہوں ڈبری سݙیندے ہن، کجھ لدھڑی سݙیندے ہن۔ تے او ٻہوں زیادہ ہے تے جال سارے اس دے نال بھری ڳئی ہئی۔ ویور ݙیہدے پئے وے، جال نوں فی الحال چھڑاوݨا پئے ڳئے، ساری رل مل ڳئی ہے۔ جال ہے جیڑھا ایندے وچ پھس ویندا ہے تے وت اوکھا ہی چھٹدے۔ ساری ݙیکھو اے ویور تساں ݙیہدے پئے وے، اے ساری لدھڑی نال بھری پئی ہے۔ تے اساں اینوں چھڑاوݨ دی کوشش کریندے پئے ہیں، کیونکہ سیکنڈ ٹائم شکار تے ویندے تے اے ذرا جلدی چھٹ ونڄے۔ کھادی ہے روٹی، کیونکہ ٹائم تھیندا پئے 1:10۔ کتنی روٹی کھادی ہے؟ سچی ݙس۔ نہیں تاں میں ݙساں نا۔ میں روٹی ادھی کھانا ہوندا بھائی۔ توبہ، یقین منو چار روٹیاں کھادیاں۔ تے اس توں بعد چار گولیاں وی گھدیاں۔ پیٹ دی بدہضمی ہے، انجے ونجے ڈرامہ ہے سارا۔ تے ہݨ میݙا ہک دوست آیا ٻیٹھے، میں اوندے کول ویندا پیاں، اے ریسٹ کریندا پئے، سمدا پئے۔ تے ݙیکھاں اڳلا شیڈول ݙیہدے ہیں کیا بݨدا ہے۔ جی، اے ݙیکھو، انہاں سمݨ کوئی نہیں ݙیوݨا۔ اے پہنچے ٻیٹھے ہن۔ بسم اللہ، پہنچ ڳئے ہو؟ شاباش، مار رے۔ اللہ۔ نو، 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 نو۔ مرشد صاحب، مرشد صاحب، مرشد صاحب، مرشد صاحب۔ ویور، میں ویندا پیاں، میݙا ہک دوست آ ڳیا ہے اڄ، تے اس نوں میں ملݨ ویندا پیاں، کیونکہ کافی عرصہ ہو ڳیا اوندے نال ملاقات نہیں ہوئی۔ تے اڄ ویندے ہیں، اوندے نال ملاقات کریندے ہیں۔ میں آ ڳیا پمپ تے، تے میݙا اے لعنتی بھرا وی پمپ تے پہنچ چکا ہے۔ کیا حال ہے بھائی جان؟ ٹھیک ٹھاک ہے۔ پمپ نہیں جی۔ او سوری، فارم۔ فارم۔ ہاں، فارم تے ایݙوں شفیق بھائی ٻیٹھے ہن، بڑے بزی لوگ ہن، بڑے مصروف رہندے ہن۔ تے اڄ سانوں خوشی ہے بھئی ساݙا بھرا چلو فارم تے وت ول آئے۔ ہے تاں بہت بڑا لعنتی، لیکن وت وی ول تاں آئے نا۔ بس ٹائم تھیندا پئے 6 وڄ کے 17 منٹ تے میں اپݨا جیڑھا شیڈول ہے ویڈیو اپلوڈ کرݨ دا، او چینج کر چھوڑے۔ چینج اس وجہ توں کر چھوڑے ویورز، کیونکہ اس ٹائم زیادہ تر نیٹ ورک the مسئلہ آ ویندا ہے۔ تے میں ہݨ ویڈیو 12 وڄے لاوݨی، کیونکہ جیلے نواں ݙینہہ شروع تھیسی نا، میں اس ٹائم ویڈیو لیساں۔ کیوں کہ او ٹائم جیڑھا ہوندا ہے نا، اوندے وچ نیٹ دی میرے کول سپیڈ اچھی ہوندی ہے تے ویڈیو زبردست آ ویندی۔ بہرحال ویورز، ہݨ میں اے وی سوچے، میں آکھیا بھئی میں شام دے وی ولاگ تیار کریساں، کیونکہ میں تے ویڈیو 12 وڄے اپلوڈ کرݨی ہوندی ہے، تے او اس چکر وچ۔ بہرحال ویور، ہݨ 6 وڄ کے 17، 18 منٹ ہو ڳئے ہن تے میں حالے کپڑے استری کرݨے ہن۔ کپڑے اس وجہ توں استری کرݨے ہن کیونکہ اڄ ہک نواں کورٹ میچ ہے پیا والی بال دا۔ تے او اساں میچ ݙیکھݨ ویندے ہیں، سانوں سپیشلی طور تے انوائٹ کیتا ہوئے نگار بھائی، تے اساں ویندے ہیں۔ بہرحال بلال نال وی حالے رابطہ کوئی تھیا، پہلے میں اپݨے کپڑے پریس کر گھناں، لیکن کپڑے پریس اس وجہ توں ہݨ میں کریندا ٻیٹھا ہاں، شلوار کیتی ہے، قمیض رہ ڳئی ہے، جو اے چکر تھی ہے بھئی لائٹ لڳی ڳئی ہے۔ تے لائٹ آ ویندی ہے، کپڑے استری کریندے ہیں تے وت انشاءاللہ نہا دھو کے تے میچ تے ویسوں۔ اڄ دا میچ وی اس ولاگ دے وچ شامل کریسوں، کیونکہ مزہ آسی میچ دا۔ تساں تاں وڑ ونڄو، تہانوں تاں ڈھکی ونڄاں۔ چلو، چلو، چلو۔ ویورز، کیونکہ میں تاں نویں کورٹ لڳا ونڄے تے اے نہ ہووے بھئی انہاں نوں راتی کوئی ٻلا کھا ونڄے، انہاں نوں ڈھکو۔ چل، چل، چل۔ چل، چل، نہ، نہ، ملݨا نہیں، ملݨا نہیں۔ چل، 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 چل۔ اوئے ہوئے ہوئے۔ چل مرے۔ چٹکی ماراں دھا کے نا، کیونکہ بلال تیار کیتی کر، میں واش روم وچ کھڑا، کپڑے شپڑے ایہو کر کے تے میں دھا کے تے وت نکلدے ہیں، وت گپ شپ کرے۔ ہݨ میں لڳدا پیا نا فریش مریش۔ تے پہنچ چکے ہیں میچ تے، تساں سامݨے ݙیہدے پئے وے سائیڈ تے میچ ہے پیا۔ تے پہنچ چکے ہیں، اللہ پاک خیر کرے۔ ذہن اڳاں بڑا کھڑا ہے۔ صبح دیاں اذان ہن، تساں سمجھ ٻیٹھے ہو کہ شام دی اذان ہن، 4 وڄ کے تے کجھ منٹ ہو ڳئے۔ تے اساں حالے وی تساں ݙیہدے پئے، میں تہاکوں ݙکھائینداں میچ دے وچ ٻیٹھا۔ تے کیسی نہ میں کہ اتھے ہی لیندے نے بھیݨ دی کوئی یار۔ اب کتا وی ہے بھیݨ۔ کتا بھیݨ۔ نہیں، یہ آوݨ والا نہیں، میں نے شکر ہے ویور، میں گھر پہنچ ڳیا اور میں بے حد تھک چکا۔ میری اکھیں تساں ݙیہدے پئے وے بالکل سرخ ہو چکی ہن، جو میں پوری رات کوئی نہیں ستا۔ تے ٹائم ہݨ تھیندا پئے 6:30 دا، بلکہ 7 دا۔ تاں ویور، میں ہݨ تہاݙے نال کوئی ڳالھ نہیں کر سڳدا، بس اجازت ݙیو، اللہ حافظ۔